کراچی ءَ 10 محرم ءِ بنجاہی روانک چہ نشتر پارک ءَ در اتکگ۔ روانک ءِ راہ ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ اَنت۔ پولیس روانک ءِ راہ ءَ اوشتارینگ بوتگ۔ روانک ءِ در آہگ ءَ پیسر نشتر پارک ءَ مجلسے بوتگ۔ اے درگت ءَ علامہ سید شہنشاہ نقوی ءَ تران کتگ۔ کوئٹہ ءَ 10می محرم الحرام ءِ روانک مزنیں روانک علمدار روڈ ءَ چہ در اتکگ۔ روانک ءِ راہ ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ اَنت۔ روانک ءِ سیکیورٹی ءِ واستہ پولیس ءُ ایف سی ءِ 8000 ءَ گیش کارندہ تعینات کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مارا حضرت امام حسین ءِ قربانی ءَ چیزے دربرگی، محرم الحرام تیوگیں دنیا ءِ مسلمانانی واستہ تاریخی ءُ روحانی ارزشت داریت۔ حضرت امام حسین ءُ صحابی ءُ اہل بیت ءِ ہمراہی ءَ ظلم ءُ جبر ءُ ناانصافی ءِ ہلاپ ءَ جنگ کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ من وہدے بندی جاہ ءَ بوتگ آں، من ءَ مزن وزیر جوڑ کنگ ءِ پیشکش کنگ بوتگ، من رد کتگ۔ تجویز ءَ گوشگ بوتگ کہ من مزن وزیر ءِ بستار ءَ تئی ءُ شاہد خاقان عباسی ءِ نام ءَ۔ من انکار کتگ ءُ گوشتگ کہ اگاں شاہد خاقان عباسی مزن وزیر جوڑ بہ بیت، من ءَ ہچ وڑیں ایراد نیست۔ ضلع خیبر ءُ زرباری وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءِ نیمگ ءَ سوبمندیں کاروائی ءَ سئے ناشرکار کشگ بوتگ اَنت۔ I S P R ءِ خیبر ءِ دمگ ءِ باگ ءَ سیکیورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری بوتگ، یک ناشرکارے کشگ بوتگ۔ باگ ءَ سیکیورٹی فورسز ءَ جوانیں وڑے ناشرکارانی ہلاپ ءَ کاروائی کتگ، چہ ناشرکاراں سلاہ ہم دزگپتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ من اے گوشتگ کہ اسحاق ڈار ءِ نام ءِ سرا چار ءُ بچار بوتگ، استیں جاورانی تہا سرکار 3 ماہ ءِ موکل ءَ شت نہ کنت۔ نون لیگ ءُ اے دگہ گلاں ہم ہمے گپ ءِ سرا تپاک کتگ کہ ٹیکنوکریٹ، بیوروکریٹ، پیسریگیں ججانی جاہ ءَ اگاں سیاستدانے مزن وزیر جوڑ کنگ بہ بیت۔ پیپلز پارٹی ءِ ربالکار فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ نگراں مزن وزیر یک انچیں مھکمیں مردمے بہ بیت کہ آ آر ٹی ایس ءَ مہ نندیت، نگراں سرکار سیاسی مردم مہ بیت، مھکمیں نگراں مزن وزیر غیر جانبدار گچین کاری کنائینگ ءَ جوانیں گامگیج زرت کنت۔ فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ سیکشن 230 ءِ ترمیم ءِ سرا پیپلز پارٹی ءَ دلگرانی درشان کتگ۔ پنجگور ءَ طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، ہور ءُ ہارانی سبب ءَ جتائیں ویلاں چار مردم بیران، ہار ءِ سبب ءَ بازیں دمگاں آپ ءَ گپتگ اَنت، سدانی کچ ءَ کچیں لوگ ءُ دیوال کپتگ اَنت۔ پنجگور ءَ طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ طوفانی ہورانی سبب ءَ ناہ ءُ پیماز تباہ بوتگ اَنت۔ خاران ءَ گوستگیں روچ ءِ ہورانی سبب ءَ سدانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ خاران ءِ دمگ کلان، کبدانی محلہ ءُ دگہ بازیں دمگاں آپ لوگ ءُ دکان ءِ تہا پترتگ۔ مزنیں کساسے لوگ ءُ جاگہ ءَ تاوان رستگ، بازیں لوگ ءُ چار دیوالی کپتگ اَنت۔ مہلوک پہریزیں جاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ سبی ءَ مزن دگ این 65 پنجرہ پہل ءِ اداروکی جوڑ کتگیں راہ دو بر ہار ءَ برتگ۔ اداروکی راہ گوستگیں روچ ءَ کسانیں گاڑیانی واستہ پچ کنگ بوتگ، بلے چندیں کلاکانی نیام ءَ ہور ءِ سبب ءَ اے اداروکی راہ ءَ پدا آپ ءَ برتگ۔ پنجرہ پہل گوستگیں 5 روچ ءَ بند اَنت۔ سوراب ءُ آئی ءِ کش گوری دمگاں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہار ءِ سبب ءَ جھلیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ زمیندارانی ڈگارانی بند آپ ءَ برتگ اَنت، کجا کچیں لوگ مزنیں کساس ءَ اثرمند اَنت۔ کشت ءُ کشار ہم تباہ بوتگ اَنت۔ جیکب آباد ءَ ہور ءَ پہ زمینی رابطہ سدگ ءِ سبب ءَ سبزیانی نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ آلو، پیماز، چماٹا ءُ دگہ سبزیانی نیاد ءَ مہلوک ءِ دست رس ءَ چہ ڈن اَنت۔ سبزی بہا کنوک وتی دل ءِ تب ءَ سبزیانی نیاد ءَ بندگ ءَ اَنت۔ ٹرانسپورٹراں ہم باڑہ گیش کتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ دکاندار پریشان ءُ تکانسر اَنت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ محرم الحرام ءِ درگت ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ ایس پی کیاماڑی موتکی روانکی سیکورٹی انتظامات ءِ چار ءُ ٹپاس کتگ۔ پولیس آفیسر کڈنی داتگ اَنت کہ آ جوانیں سیکورٹی ءِ واستہ گامگیج بزوراں۔ مستونگ ءَ اولی گرلز لائبریری جوڑ کنگ بوتگ۔ مستونگ ءَ چد پیسر جنکیں نودربرانی واستہ ہچ وڑیں لائبریری موجود نہ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ جنکیں نودربراں چکاسانی تیاری ءِ واستہ جنجال پیش اتکگ۔